كدجين قبله إيو ويلل إيو مهتسنتين سلوين تاس وأنا ندي كفلين لي لكن وربحين كوبنا ذا إذا كسر إنه أقسمه حوذي شيء جودهان هاي والحرير عافماتك إيو جودهان ودهم كو ماشوا مراي وحرب أخلي إنا كسر بيريو أنا وحن كسر على جامعة أمد أما وزارة وحبرشلة قيبتي جامعة أمد Soomaalidu waxbarashada aad ay u jeceshahay oo waxa weeye dalil u ah in halkan 300 dhaqtar hal meel isugu imaanays marka taas waxay dalil u tahay in Soomaalidu ay waxbarashada aad u jeceshahay ee jaamacadda umadu waa tiir dhaxad waxay u tahay waxbarashada dalka ee wadoogtiin waxbarashadu waxay soo martay heerar kala duwan ay soo martay marka laga soo bilaabo wadanka markuu burburay dowladda dhexe markay burburtay iyo wixii ka dambeeyay ee waxa jireen iskuulo jaamacado gaar loo leeyahay oo dadku dhamaantood aysan iska bixi karin in ay caruurtooda ay u diraan waxbarashada ay u diraan ee jaamacaddu umadu waxay timid markii waqti aan islaayahay waqti muhiim ah ayayd ee awoodda dowladuna ay aad u yareed oo dabcan aysan suuragal ahayn ama ay sahlanayn in jaamacad la waxeeyo waxa lagu bilaabay 6 kulliyadood ayaa lagu bilaabay jaamacadu markii burburayso waxay leedahay 15 kulliyadood ay lahayd laakiin 6 kamid ah la soo celiyay iyadoo markaas awoodda dhaqaale iyo mid xataa kaadir ama aqoon ee la haystay lagu beeskareenayo ama lagu saleenayo 6daas kulliyadood dabcan waxa loo arkay kulliyadaha markaas nolosha aad u taabanahay oo ugu horeysay kulliyadii waxbarashada iyo kulliyada caafimaadka labadaas kulliyadood iyo 4 kulliyadood oo kale oo dhaqaalaha iyo beeraha iyo sharciga iyo kulliyada noocaas ah ayaa la soo celiyay 6 kulliyadood waxaa lagu bilaabay 306 arday ayaa lagu bilaabay 306 iyo 6 arday markii jaamacadda ay bilaabayeen oo xarunta dhaxan ku bilaabayeen waxaa laga cararayay in ama qofki wax ka baranayo ama qofkii ka shaqeynayay uu sheego magaca jaamacadda umad waa laga cabsanayaa waa laga cararayaa tusaale waxaa idin ah buugga wax laga baranayo oo waa taqaaniin marka inta la soo daabaco kor ay uga dhigan tahay jaamacadda umadda ardaygu wuxuu iska jarayaa jaamacadda umadda uu ka jarayaa si aan loo ogaanin inuu jaamacadda umadda dhigto yacni cabsi waxaa jirtay ah maxaa la yiraahdaa ama lagugu dilaa xataa magacaas lagugu dilaa kumaba sii jiraaba qofka ama shaqaalaha ahay ama macalinka ahay oo markaas isaguna ama ardaygaas waxbaraya ama maamulaya ardaygaas isaguna kumaba sii jirinba oo aaday macnaha ee xagga sii jirta arrintaas iyadoo jirtaa loo bareeray marka anigu waxaan ka mid ahay marka dadka markaas ku noqday dalka 2014 ku laabtay qurbaha markaan imaanayay waxay ahayd 87 ahayd laakiin markaan ku laabanayna waxay ahayd 2014 intuu dhacays waa 27 sano agala kartay waddan nabad ah oo sida Finland ah Denmark ah ayaan deganahay nabad ah caruurteedu waxay la baray ii joogaan wax iga maqanaysan jira shaqaysto laakiin haddana qalbigu wuxuu isiiyey ama itusay in lacag la'aanta wax laygu soo baray anu jaamacadda umadan ka baxay lacag la'aanta wax laygu soo baray inaan tan noqdo aan inta aan ka gaari karo aan ka gaaro oo aan bilaabo falilahi alxamd waxay maanta maraysaa jaamacaddu dufcaddii 10-aad ayay maraysaa waxay ka qalin jabisay 5 dufcadooda ka qalin jabisay haddana midii 6-aad ayaa waxay qalin jabinaysaa bishan March hadda bilaaban doonta diyaar la yiraahdo jaamacadda saas ahayd waxaa lagu daray marka kulliyadihi ka dhinnay oo dhan marka laga reebo 1 ama 2 kulliyadood oo dhan waa la soo celiyay laakiin waxa muhiimka ah waxa waa haddii ardaydaas dhigata hadda maanta jaamacadda umadda dhigata oo aan ku salaysnayn ama qabiil ama maxaa la yiraahdaa gobol ama aan ku salaysnayn oo arday Soomaaliyeed oo ka yimid dhul Soomaaliyeed meel shurbaan noqdo ka yimid oo inta yimaado isregister gareeyo
امتحان قالوا امتحان ادميشن اكزامه قالوا كتبنا او هلا كليه او عطسد اما كليه اي عطسد اي شيء قبل ناس ايضا ان لو خيرن واحد شردي ان لو خير شردي كلي او ياي انه سو دمه قف كاسو سكندري اما دوسيغا سره او سو دمه أردنا دقيقة تمرك بقولك التضباطن أما بقولك التضباطن يشل وحكي ماذا قبل هذا القرآن حكي ماذا هذا التصالير إذا يشل ما علم ما هو كبدو حنباله أما أنفيرنا ديوان قلنا أردنا إياه حكتو هذا information كود أردنا كمذا وحكو قرآن وحكو كل شيء قري جقود قري جقود ولا جي ما بنقلانه لكن قرية جقود ومجاله ير أو كتالة دول الدجان كسؤال الكتالة قرية جقود حوي دي ده كان ودي قرية جقود التوه مركز على إيش قرية جقود ماشى السؤال يعني لو حاجة ركرت أمريكا أرض جاس ماشى سكيم ده وح أصدون تي إني تاي وح برشيتة موسى كوينين إثيوبيا جوجنا كم وينين وهالي كري سومالي لو ذاك هالي كري كنت لو أسولها فيه يقول ما ليش أصلي وأسولها في حمروي واي أوي من حمر مك أوي من ذي أود القالة وحي أسامح ويس إنه ماشى صبح كبرت أنت صو كيلومتر أي سو جود بقاسو أوي من ذي حمروي من سأو أحب رشاد الصغير مك هدي أفيرس مك جامعة أمد ميزان كأي لا ضعي ما أوكرية إني فريتها هذا نوع حيتها إن إلها كواليتي إن إلها كواليتي إن إلها لكن كواليتي إلها محي أقد دوانتهي جامعة دي هوري أجري محي أقد دوانتهي سدح عرن أي أقد دوانتهي مركة ومرة وفري أما ومجانا وحرم معنى العقل غير مرحب مركة لبات وبابلك واي أو دولة مامولس أو وحاس محي ليين دمانة دي إلها شهادة لبعناها مركز دحالنا وحاله قطوما إن كواليتي لا لا سد حلاس الرمضة إسبيرس توحين كيني سامرك إن مركز الديوان قلنا يا أرضينا إلا جامعة دو مدو إنت أي ربط النمبر كأي ربط أي قاعدة طي إن ديوان قلتا جامعة دا كالوطن أو تاقيها معنا جامعة دو نوحين لغطة مركز جامعة دو قدن بيسي أولا أساسي نغط مهمة مركة إلا ذا جامعة أمضة وحالك عشرين سنة ما راح يكبح ذي جامعة أمضة أو دولة ما مشورت لأن أنتوا ده بدو حيك صباح جامعة أمضة كصباح رئيس وزاريال مدحويال ترأي كل الدول وزيره حل دبانه كل جامعة أمضة كصباح مركة جامعة أمضة هدي أي سنجير لهن أنا صاصر لها جامعة أمضة هدي أي سنجير لهن أدي ذا لقتا وحيكون له مال هاين مال قالته يكون له مال هاين أو دبعة بدن إكسو جاريس الصومالي إيه ولي بد فخويسس كلدو إكسو جاريس مركة جامعة أمضة وحي بد بعد السن أما إكرك يا شيء أدي الصوماليات أو أنهل لهن جانس أما فرصة أي وحقو برتان أنا جمر كسو مالهان محن له جدبون كسو مالهان محن له جدبون وحن له جدبون وح الله لو وح عن وح برشاد النوع عصو جامعة دس أي لا داعي أن كوبت بذكر لنا له جدبون محاكم إذا مرك وحاكم إذا أقنت إن لقيه مش إتي لجامعة دول هالكم مش أنصص على مرك جامعة أمضوا حي أباها أنتي سكيلز أما حرفة أباها أنت حرفتنا وحي تعالى ما شاء الله تعالى إيه ما الله مده كيت كادر إيه محله كيت كادر إيه ما مالك كم مرة عن تران ما له عزاج ما كادر ما لهن ما كم مرة عن تران هدي معناها لبدي وحول اللي صبحنا معلك أما قفك وحبراهي إيه أقانتي أي مالو ذي كلا الدول أي لان ضد كل هالكاس يجران هذا هالك هب كلا مجره وحوى معناه إن كقيب قاضنه وحبر شذا سقاب كنطي هيله وكل جد عنه قيب قاضله إن كقيب قاضنه لما أم سياد هو قيب قاضه كرتا
أصليه كو إن هذا إقتصادياً هو غيب قادته مقال الآن إن هذا غيب قادته أما إن هذا غيب قادته فيزيكلي إن الشخص الآن هذا غيب قادته أنا مركز تجين بجت كدولة طبعا هو سدح بقول سدح مليون إيوه نقوها سدح بقول مليون أو مليون كلام سدح مغلوبي الله روح سنتك سنتك 300 مليون عمره هاي سنتك سدح بقول مليون محب بيشا بالله عليكم ودن كان جي دي بي جيس 60% or 70% or 80% هي هذا وحبر شيء عارف ما صصصمه عبر شيء عارف ماذا يأده النجا مرك اللح سن لح سدح بغلوه أو مليون محي محي تري حوا عم تريش قدك وحوبه هي هاي دي بندس وحوبه هي سكول وحنا قبر تمله وحوبه هي مشارة اللي بحوبه هي وحوبه هي هاي هوش مرك براترالين كوست وحلي هو جوكتاه ونمان وحوبه هي سدح بغلوه مليون لو جرا كرتين مركزي الدول ده استبرت الدرن وحتى اللح كل يدود أن سمين لنا وأرطي سمال يدود فريئة هذا نحكو برنايا وارك الروني وهي معنى أود الأود هو معنى هذا أن لهلي كرن وحكا قال أن لهلي كرن ما أنت جامعة النوع عاصمك وحي مريسا بجد كده إنه قاري 6 مليون يأفر بقلو كن أو دولار تيرا الأرض دانا أي قارتي سدح يطمان كن أو أرضي إيجاد. شغاله كشغيل أوجاري سجال بقول يلحدن قف أو شغاله أوجار. أنت صرنا محاولة دلال سومال إبحسيوا. دلال سومال إبحسيوا. ما أنت مرك مع مغض مرك مع مغض. شلي وحان جوجني مل عن سلالة مقتيه. أوقفك كشغيل ما شاء الله. ودري ما إنه كجرو محلي هذا. gormaal ugu dili doona absi walwal ma soo noqdoonta ugu jira maanta waxaan u jeednaa iftiin muuqda oo inna isan qari karno u jeednaa waxaan ku timiday ma ahan walaalo iyo ma ahan ee wallahi rag dhigiis ay ku timid rag dhigiis ay ku timid qof habad sunniga البرلمان كهذا برلمان شقادة روسية السعودية مركز ما حير جديدك محرنين لما حير جديدك العسكري قرحان للي يجري قرحان تنتين وهاي الملاينا هدقلين وهاي الملاينا أو أركي برلمان كننسي قلا يو مين يسن أو إنه سكو قرح يرغب أستقع السلقين الله يرحمه قرحان ما شو كل انتي حلو أنا أصور المال أنت أصور بأمر وكذي قلها وهل قفوها يعني بيجي سبعي ما أنت أنا أنت إلا أو كبدا أو أنقار الأغين يغار الأغيا أمانو البكو المرايا فرانتسكو كل المرايا مركا إلى النور أنه وحيكو حلنتاي إلى النفس لأن أنا يبنيكو حلنتاي إذن كمرك هذا ما بقى هذه كرتين فرصة ملاس فرمائي ما بقى هذه كرتيني وحد هو قيب قادتي فرين كلا يدين فر فرين تيدين فر وحواي دين جهل لقى يا أقانت إن أتكت قيب قادت على يدين فر وأنا ماشى هذا آد الذي كجبا يعني لكن مرك هذا كنت مادين أما ويل كان مرك بيلغشوا مركو إبريه ابن بوي مدي كرتيت اريا كوجرت لكن مركا بيا كوجبت اريد و و ديسبلسمنت كو سمينه مركا بيا كوجبت مركا ودنبس اريد و دمات سوما ودنك و خو وباهي اريا بخينو وباهي قشنك ان لغا اروري وباهي وار بخايا هدي ليرا و بخايا مركاي بخان مركا و حانو سوت فيوتشر برايت وهو مركا سينا دي مانيس فيوتشر كاس مركو يماد وماشي برواقع النقط مركز واقع ماني انت مركز محلل هذا قوي ماني هذا قوي ماني مركز ماني الليس هذا تك الحلقة ماشي صوفيري
واحد اكزامبل يا رادين تصح لبكن طبعا يلا عن التاج الصومالي مركز جامعة اللي ما فكري ما اللي فكري حاسس الصائن لله فير بالعالم سلطة الفصحى قاطي واتي مارك مالك انت مالك تقول عقتي ضد بدن على الله ما شو تلك عنده ضد بدن على الله بمبار على ضد تضوب مع المدن جوغي وعر لابد كن سد حيتون كان صلاة كهذا شن يتون مع المدن عندنا جوغي وعر المركز بحوى مالي والبوحي هيد order of every day لابد كن أفر يتون كي كأن أنجار مرك إن النقطة أنا صار نقول لكن فلله الحمد دام عضو الله فرع الله كل من مركز وأنا قوات هذا مركز وانجو أنت كده بس وانجو أنت أن جام عضو جوا مركز لبقى رمضان الله كل من يدي شيء جامد ما قلت كوا التلفون على صدر ربين قروا له جوا ما تقف كل الله ما يا ما قال هذا حمر جوا كده كاربته ما فهم من معلق على جوده ما فهم لا ما فصل حمر جوجي كارتا ما فهم وياي ما يهرو جوجا جد قلدنا كوسعتا معلوم لا تكمل ودي مقال الحمر جوجي كارتا محاوم عليه ويليش أكو صو على ها ويليش أوكي ويليش ما صو بس أوكي واسك كجوج مرت أي لا اسك توكل حال أي من سنة ما نتعلم منا اللي منا مرك كله مرك كله أنا معلن أنا إذا ما عاد أنا معلن كهاي وهاي جهرة هذا أنا معلم أنا شقيلة ما هذا أن لقاه بو سوفيستيكيت وعلاق طاي طبعا ما نتقن نتعاون نتقن لكن جامعة مدو حيو قد أنت جامعة كوالا نعاه هي تعاون قرار لنا ولا ذا أورا لنا ولا ذا ولا نعاه ولا نعاه كل يد وحلو بحي كل يد عصوغ لحظة إن شاء الله ضيع هاي لكن لو أعطني إن شاء الله ضيع غلنجي بس معنا لا تني شنعت فلت ولا ولا وحد على مركا ولا يدعوه مركا محكمة كمدها محكمة اللي يقول دعوه وحال اللي يقول دعوهنا أرضي وردي سكري وحال صوص صاري باور أنا شقينا اللي حال قرب ما يشتغل على الصوبة هاي معجلة أرضي أردي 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 معي أردي البعض عيل يعني وحيا بقى عجيب كاوه فاهم انت عجيب كاوه حكوا ذا مركا وحل الصومر وحيا هاي وحاتك هاي لكن هذا الاستمرار وحلو باي ان اتكيسي كان حلو باي ان كواد دلاشين وحبات برتين والقبوض حكو برتين يعني شهادة في عناد قادتي ان شهادات كل شقيسة كاين مقال مركا او ادتك او قيد ماشي جامعة أمد مركب وحبي إذن أوفر كرين إنسان مركب إنتي نوع بعض وحبي إذن أوفر كرين إنسان إن أتكو براكتس كرايش جامعة أمد أقنطة دين أتكو قد بس يعني وحان بحين إنا إن أقنطة جامعة أمد كو قد بسيت أس فيزيتين بروفيسر أس فيزيتين محالي لدى لكترور أس فيزيتين أتكو قد بسيت يا كشقين لنا هدي علينا وأبا عنا أذكر واحد على جربها إن معلمها هاس أجوكت أو أتكي ستة كلية للمجرى هذا دي المجرى دي الوقت ما هذي كلية كلها اللي هو بس كلها اللي هو كلها اللي هو باين واضح كلها اللي هو أبا أنت عمت أنا أجوك بس كلي مع المها ما نسين إن أسويش كتير ترى هذين ما نهبل على ما نلا حكود دلالة إن أنا قلنا إن عن ديار قرينو لكتشرس كاتبين يعني إن أنقصينو أنا قلنا خبر ده هذا هيكون نقطة هيكون نقطة مال أتكا أم بقادي كرتيد بريتو إن كو
هتكون بيرس الجامعة ده بيرس وحاج الجامعة ده كلو دن أو بدن أو أيقنا برايفتا أو أيقنا نوع عصو كلو أباهن إكسبرتيز كو أباهن أو صوماليا وحاي الأرضي ده صومالي مالك سيجوغان واسكو حقوقوها اسكو حقوقوها مركا إنا أدتماتان أو أد بحسان لكترس كنوع عصا وحاي دن أطا أدي غلا وقوطا أو حد سماني سا ishaagan practice samayne annagana danay nootahay oo waxay nootay waxa ardaydaas waxay arkayeen new faces wajiyo cusub oo markaas waxay wax ku baranayaan tagaa simaan oo balan qaada asagana in oo fudaydoon ma tuu balan qaada asagana marka kulleyba waa imaad doontiin waqtiga imaanis soo dadajiye waa imaad doontiin ma joogaysiin inta ma joogaysiin مسجد كان مركب سيجار او صعدا سيجار او صعدا لا يرضى يقول يا شباب حاجات تقوى ما راهي مرضو ما راهي كواس لكن لا يرضى حاجات لها حاجات يجوك هي مسجد كان ايوك صعدا وحا حتى بلابانيس مرضو بلابانيس سان قياس هاي انا ايكونوميست انا قياس هاي وحا بلابد دون إن لبلاري دونا شغالة دولة وإما دوتا ودنكو حويالة دونا فرصة بدن أو شغويالة دونا أنا قبطين توبكا لغا قادي دينكا لغا عفي فمثال يعني وحالك لي الأوروراء أما المحلين هذا هشيسي قالوا عالمي يالك لي مالك وحافر فرمي دونا لقالها دالك إيو سيركوليشن كا شغالة دونا وافر فرمي دونا وحين إما دونا مركز إن ما حتقانا أي تقطيع ما دونتا وإيمانه مركب بل أنت امتحان كزياد بك جارد ودوا بتجي دونتاي بل تجمر كهاره سحر حرام هالفيري امتحانات أصلا سودياري سودياري مركب على الله يا مركب سولو هذا آدي هذا دم هالسنتين ذلك وانبط وانبط إن شاء الله تعالى waxay marayeen ciidamadeena waxay marayeen kaabil ku haya hadda albuur iyo galareeri meeshaas kaabil ku haya waa meel u dambeeyay oo galgaduud ay uga hareen hadii la yiraahdo kadibna waa loo soo jeesan dhinaca kale marka aad iyo aad u mahadsantiin soo dhawaada kun goor waa mahadsantiin professor Victor aad baa u mahadsantahay